چين نه ايندو دنيا جي اندر، ڇو جو دل گناهن سان جڏهن ڀريل هوندي آ ته دنيا جي اندر ان کي جاڏي ويندو ته مصيبت نظر ايندي، بوجھ مٿي تي هوندو، جنهن شيء ڏي نهاريندو چوندو منهنجو گهر جي ديوار صحيح نه آهي، منهنجي زمين جو فصل صحيح نه آهي، معنيٰ ڪٿي به، ڇو جو هيء رحمت جو در کلي ته دنيا ۾ سڪون اچي نه. بابا رکي ماني کائجي ته به حلال جي کائجي، ڇو جو رکي ماني کائي به ماڻهو هي دنيا مان گذارو ڪري ويندو. بابا حرام کائي ڇا ڪندو؟ بابا حرام تي محنت ڪندو، ملڪيتون گڏ ڪيائين، دولتون گڏ ڪيائين، پوء اهي پنهنجي لاء ته گڏ ڪونه ڪيائين. پاڻ جڏهن سڄي عمر ان حرام تي محنت ڪري ڪري ٺاهي تيار ڪيائين، هاڻي دنيا مان هليو ويو، ان جا ته وارث ٻيا ٿي ويا. پوء ملڪيتون ٻين جي لاء ڪٺي ڪري پنهنجي ڳچيء ۾ پاڻ نانگ وڌئي. ان دولت جا ملڪيت جا وارث ته ٻيا ٿي ويا. سڄي عمر پگهر تو ڳاڙيا، محنتون تو ڪيون، راتن جا راتا اوجاڳا تو ڪيا، ملڪيت ٺهي بس ٿي، ماڻهو دنيا مان ويو. پيارا دوستو ان ملڪيت جا وارث ٻيا پر ان جي ٻچن جا وارث به ٻيا ٿي ويا. پوء ان حرام دولت جي ڪٺي ڪرڻ جي ضرورت ڪهڙي آهي؟ ائين نه چئبو ته بابا هن جون محلاتون ٺهيل آهن، اسان جا ڪکا گهر ٿيل، مون وٽ به ههڙا محلاتون آهن، مون وٽ به هيتري دولت هجي ها. مٺا سائين، جنهن جيتري دولت گڏ ڪئي آهي، ائين ٿورئي آهي ته بس ان کي دولت آئي ته بابا دنيا ۾ سک جي زندگي گذاري، دولت آئي بس اڳتي نه، جنهن جيتري دولت گڏ ڪئي آ ان کان آخرت ۾ اوترو پڇاڻو ٿيندو. واه واه سبحان الله بيشڪ. ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره، واريء جي ذري ذري جيترو رب ڪريم جي دربار ۾ حساب ڏيڻو پوندو. سبحان الله. سائيڊ تي ٿي پيو لائوڊن جو آواز هيڏي اچي تان. واريء جي ذري ذري جيترو مٺا ته حساب ڏيڻو آهي رب جي دربار ۾. توهان سولو مثال کڻي توهان کي عرض ڪيو ته جيئن سمجهه ۾ اچي. توجه آهي نه؟ بابا توهان ڪنهن کي لک روپيو ڏيو ته بابا وڃي سودو وٺي آ. ڪنهن کي توهان 100 روپيو ڏيو بابا تون به سودو وٺي آ. هاڻي ٻئي سودو وٺي اچن ته حساب ڏيڻ سولو ڪنهن کي لڳندو؟ سو واري کي يا لک واري کي؟ بابا سو وارو چوندو بابا 10 رپين جي هتي، 20 رپين جي هتي، 30 جي بابا هي سو پورو ٿي ويو هل بابا. مٿي جو سور ته پوندو لک روپئي واري کي. هاء هاء سبحان الله. ها بس بابا بس هن کي ڇڏ. ها مغوء جي ميلاد جي خوشبو پاڻ هلي پئي. سبحان الله. ڏاڍيان رڙ ڪري سبحان الله چئو. ڏاڍيان ڀيڄ دستگير جو نعرو چئو. او منهنجي پرين جا پروانو، ڳالهه سمجهه ۾ آئي ته حساب ڏيڻ ڪنهن کي سولو ٿيندو؟ سڀ وارن. جنهن کي دولت دنيا جي اندر ٿوري، جيڪڏهن دنيا پوء ان کي حساب ڏيڻ به سولو. بيشڪ. او منهنجي محبوب جا پروانو، جنهن منهنجي محبوب رسول الله جي اطاعت ڪئي، منهنجي محبوب تي گهڻي صلات پڙهي، حلال جي روزي ڪمائي، ان جهڙو ڀاڳن وارو دنيا جي اندر ٿيندو ئي ڪونه، قبر ۾ پهچندو ملائڪ به مبارڪ ڏيندس، او محبوب جا غلام جنهن ڪم جي لاء وهين اهو تون ڪم ڪري آئين. سبحان الله واه واه. بس. ايتري جيتري ماڻهو حرام تي محنت ٿو ڪري ايتري حلال تي ڪيو ته رب جي. والله خير الرازقين. رب ٿو فرمائي مان رب ڀلي رزق ڏيڻ وارو آهيان. پوء اهڙو ٻاجهارو رب به هجي، ڪريم رب به هجي، وري هيڏي نبين جو سردار به سخي هجي، انهن جا ٻچا وري حسنين ڪريمين به سخي هجن، جيڪڏهن وري دستگير به سخي هجي، پوء انهن درن تان. ميت نه پيو کڻي ٿو شيخ دستگير. جو اڄ تار مان ٻيڙو تريو، چؤ منهنجا مٺا تنهنجي ڪري. چؤ اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. غم درد ويا وارو وريو، منهنجا مٺا تنهنجي ڪري. ڏاڍا جو سبحان الله. چؤ اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. چؤ غم درد ويا وارو وريو، منهنجا مٺا تنهنجي ڪري. ڇو ڀلا سبحان الله. آڙا کان آزاد ابراهيم ٿيو، ٻارڻ ٻريل ٺپ ٺريو، چؤ منهنجا مٺا تنهنجي ڪري. سڀ گڏجي چئو اڄ تار مان تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. درد ويا وارو وريو، منهنجا مٺا تنهنجي ڪري. دل چوي پئي ته اڳتي به شعر پڙهان. سڀن جي دل چوي پئي. اڇا جنهن جي دل نه ٿي چوي اهو هٿ مٿي کڻي. انهن جي دل نه ٿي چوي. اٿو توجه هوندو ته پوء اها به ڀل نه ٿيندي. هيڏي جنهن جو معنيٰ جنهن جي دل چوي ٿي هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو. عاشق ڇا ٿو چوي؟ ڇا بلال ڇا ڪرم وا سخي تنهنجي سخا، حبشي مگر مولا گهريو، منهنجا مٺا تنهنجي ڪري. چؤ اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. سڀ گڏجي چئو ته ٻيڙو تري. اڄ تار مان جا مٺا تنهنجي ڪري. توجه آهي ته مان هي شعر عرض ڪيان. ڇا ٿو عاشق چوي؟ هيڏي نهاريو ته منهنجي محبوب جو شان ته ٻڌو نه. ابو جهل انڌو ٿيو، اڙي ڪاٺ پيو ڪلما پڙهي. سبحان الله. هٿ مٿي ڪري ڳالهايو ڀيڄ دستگير. ادا هڪڙي ابو جهل منهنجي ڪريمن جي سردار کي نه سڃاتو ته ڇا ٿي پيو؟ تو اسان جي محبوب کي ته سڪل ٿڙ به کڄيءَ جا سڃاڻيندا ها. سبحان الله. ابو جهل انڌو ڪلما پڙهي سو ٿڙ به ٿيو ڀاڳن ڀريو چئو منهنجا مٺا تنهنجي ڪري سڀ گڏجي چئو اڄ تار مان او منهنجي پرينء جا پروانا قربان وڃان منهنجي دلبر نبي جي مقام تان او منهنجي محبوب جو اڄ ميلاد اوهان ملهايو آ. ادا جيڪو ايمان وارو هوندو آ ان کي پنهنجي نبي جي اچڻ جي مهيني جي خوشي ٿيندي آهي. جيڪو جنهن جو هوندو آ اهو ئي ان جي اچڻ تي خوش ٿيندو آهي. سبحان الله. توجه آهي؟ ويچارا ٻه ٽي پريشان ويٺا آهن، ڪنهن مهل هيڏي ٿا نهارن، ڪنهن مهل هيڏي. هاڻي هيڏي هوڏي نهارڻ کي ڇڏ، اڄ هيڏي مون ڏي نهار ته مان تو ڏي نهاريان. اڄ منهنجي مصطفيٰ جي ميلاد جي گهڙي آ، اها هيڏي هوڏي ڏسڻ ۾ گذري نه وڃي. منهنجي پرينء جي محفل مان اٿئون ته رحمت سان جهوليون ڀري ڪري اٿئون. چرپر ٿئي ڀلي ٿئي، توهان هيڏي نهاريو، ڇو جو اهي عظيم گهڙيون هن. چوندا نه بابا تار ڪٽجي وئي. تار جيڪي نه پرينء جي پيار جي مليل آ، جيڪڏهن ان ۾ ٿورو به رخنو اچي ويو ته يار اهو مزو هليو ويندو جو منهنجي محبوب رسول الله سان تار هيء ڳنڍيل آ ته هي اندر جو بلف ٻريو ته هيء دنيا به سنوارجي ويندي ته آخرت به سنوارجي ويندي. سبحان الله.